قومیں بے حیا ہو جائیں انہیں کبھی فتح نہیں ملتی. آج 2.25 ارب مسلمان ہیں اور اس کا جب دل چاہتا ہے اور جس وقت دل چاہتا ہے وہ کھلے عام بمباری کرتا ہے فلسطینیوں پر. بلکہ پوری قوم رمضان المبارک میں غزوہ بدر کے فضائل سن رہی تھی. میں اور آپ بیان کر رہے تھے کہ وہ صحابہ جو 313 ہو کر گٹلیاں چوس کر بدر میں گئے اور اللہ تعالیٰ نے فرمایا کہ میں تمہارے ساتھ ہوں. 1000 فرشتہ، 2000، 3000، 4000، 5000، پھر انی معکم، میں بھی تہاڈے نال ہاں. یہ سارے فضائل بیان کر رہے سن. این اس وقت فلسطین تے بمباری ہو رہی سی اور یہودی کہہ رہے سن اپنے جناب گوشہ نشینیت بہ کے کہ جناب اے فضائل تا سنا سکتی امت بدر دے لیکن اے بدر دے اندر جا نہیں سکتی. اقبال نے کیا فضائے بدر پیدا کر، تیری نصرت کو آج بھی گردوں سے اتر سکتے ہیں قطار اندر قطار. اس واسطے کہ اس قوم نے بدر دے میدان تے جانا نہیں، اس قوم نے بدر دے فضائل سننے. اور تسی اور میں آج تک فضائل سن دے آیا کہ جناب اس طرح ہویا، اس طرح ہویا. پوری امت جو کوئی قدم بڑھا کے اگے آیا، اقبال کہندا اے میر سپاہ میں نے تیری سپاہ دیکھی ہے. اے میر سپاہ میں نے تیری سپاہ دیکھی ہے. قل ہو اللہ سے خالی ہے جناب، قل ہو اللہ کی تلوار سے خالی ہے نیام. اقبال کہندا میں دیکھی، سارا کچھ دیکھا، یہ سب کچھ ہے لیکن اس دے اندر ایمان دی رمق موجود نہیں. اور آج پوری امت تماشائی، ہمیں کہتے ہیں آپ تماشائی، ہم تماشائی نہیں ہیں. ہم اس لیے آخر میں اعلان کرتے ہیں تاکہ کسی دی کسر رہ نہ جاوے. نہیں سمجھے گل؟ اور ہم آخر میں اپنا موقف اس لیے دیتے ہیں کہ آپ سب کو دیکھ لیں اور جناب یہ سب باتیں سن لیں تاکہ آپ کو کوئی کسر نہ رہ جائے کہ حضور کے غلام. ہمارا دینے کا آخر میں یہی موقف ہوتا ہے کہ تاکہ یہ سب دیکھ لیں کہ اے میرے سپاہ میں نے تیری سپاہ دیکھی ہے. ہاں جی، قل اللہ کی شمشیر سے خالی ہے نیام. ہم نے دیکھی ہے. بہرحال آج امت مسلمہ کو صرف ایک بات کی ضرورت ہے جس کے بارے میں اقبال نے کہا گنج ہائے ہر دو عالم را کلید تیغ ایوبیو نگاہ با یزید. اقبال کہتا ہے اس جہان کی نہیں، سارے جہانوں کی خزانوں کی چابیاں تیرے ہاتھ میں آ سکتی ہیں. اقبال اس کے لیے کیا چاہیے؟ کہتا ہے تیغ ایوبیو نگاہ با یزید. اقبال کہتا ہے تیرے پاس نگاہ با یزید بستامی والی ہونی چاہیے اور ہاتھ میں تلوار صلاح الدین ایوبی والی ہونی چاہیے. اور ہمارے مفتی صاحب نے فتویٰ دیا ہے تو ڈبو جیسے لوگوں کو تکلیف ہو گئی ہے. اس نے کہا کہ ملک خالی چھوڑ دو اور یہ ان سب کو جناب ہم سب جہاد پر چلے جائیں. تم نہ جاؤ، تم ہمیں تانے دیتے تھے حلوے کھاؤ، ہم تمہارے لیے حلوے کی اور چوڑیوں کی جناب ڈبے تیار کرتے ہیں، وہ تم پہن کر بیٹھو، تم گھروں میں بیٹھو مردودو. تمہاری زبان کے اندر سے تو فلسطینیوں کی حمایت آنی چاہیے تھی اور تم کفر کے ایجنٹ ہو. آج بھی اندر بیٹھ کے کہتے ہو تمہیں تکلیف ہو گئی ہے کفر کے فتوے سے اور جناب جہاد کے فتوے سے. تو یاد رکھنا میرے آقا و مولا نے فرمایا جہاد قیامت تک جاری رہے گا اور اس کو کسی ظالم کا ظلم، کسی عادل کا عدل نہیں روک سکتا جہاں تک کہ میرا امتی دجال سے جا ٹکرائے گا. میں شاہ جی ایک گل دساں، اس قوم نو جہاد واسطے تیار کرنے واسطے جے بڑی مزید محنت کرنی پائے گی. آج اقبال کہتا مست رکھو انہیں ذکر و فکر و صبح گاہی میں اور پختہ تر کر دو ان کو مزاج خانقاہی میں. ایک بات تاریخ تو بڑی عجیب ہے کہ جناب میجر امیر افضل نے لکھا پاکستان کی جناب کہانی میں. اس نے کہا کہ جب 65 کی جنگ ہوئی اور جناب لوگوں نے لاہور میں اعلان ہوا کہ کس کس نے جنگ پر جانا ہے، کہتے ہیں 1 لاکھ بندے نے جناب نام لکھوایا. اور جب جناب مینار پاکستان سے چلے تو جناب شالامار کے قریب آئے تو 50,000 رہ گئے. جب جناب وہ کیا کہتے ہیں ان کا جو سینٹر ہے جہاں پولیس سینٹر ہے یہ جناب لاہور مناما پہنچے تو اس نے کہا کہ 20,000 بندے رہ گئے. اس نے کہا جب ہم بارڈر کے قریب پہنچے تو صرف 4 بندے رہ گئے. بعض نے اس نے کہا کہ 2 رہ گئے یا 4 بندے رہ گئے. اگر حضور دے غلامہ دا اعلان ہو جاوے تسی تیار ہو؟ ہجے بھی بہت سارے ہاتھ تھلن. اور اقبال کہتا کافر کی موت سے بھی لرزتا ہو جس کا دل، کہتا ہے کون اسے مسلمان کی موت مر. اور جھلیا مارتا جانا فلسطین والے بھی مر گئے.
اسی ساڈے کول تو ہن مطالبے لبے چھوڑے کوئی نہیں ہیں. اے دو ک مطالبے ہونے تے اسی آ جانا میدان وچ, یا پھر اسی نہیں تے پھر اللہ دے حوالے, کوئی مسئلہ نہیں. اور بہت سارے لوگ کہندے ہیں جی ساڈا لیڈر جیل تو باہر ہوندا تے فلسطینیت تے جناب ظلم نہ ہوندا. میں کہا تہاڈا لیڈر باہر ہی سی 2021 اور فلسطین دے اندر ظلم کی ہونے تا جناب مسجد رحمت اللہ عالمین نو مسجد اقصی بنا کے رکھ دیتا سی, اور ایتھے مسلمانوں دے جناب خون بہا کے اور حضور دے غلاماں نو لبیک دے نعرے ہوتے. اس واسطے ساڈے کول نہ کھولو. اس واسطے ایک بات بڑی طے شدہ ہے کہ حضور دے غلاماں نے آنا, اور آنا بڑے جناب دلیری دے نال ہے. تساں گھبرانا نہیں, کی ہوئے گا, آخر موت ہے. او جناب رانا سانگا دے سامنے جدو ظہیر الدین بابر آیا نا تے 80,000 دی فوج رانا سانگا دی, اور ظہیر الدین بابر کو 12,000 دی فوج. تے ظہیر الدین بابر کھڑا ہویا سامنے فوج دے, اے جس طرح جناب حضور دے غلام کھڑے اس طرح کھڑا ہویا. انہیں کہا ہے انہیں جنگ ہوئے گی, بڑی شدید جنگ ہوئے گی. ساڑی تعداد 12,000 ہے, انہوں دی تعداد 80,000 ہے. انہیں بڑی شدید جنگ ہوئے گی. انہیں جناب جنگ تو بعد اسی جناب سارے شہید ہو جاؤں گے, پھر سانو ایتھے کفن پیوان والا بھی کوئی نہیں ہوئے گا. ساڑی لاشاں بھی ایتھے بکھر جان گیا. ساری فوج بزدلی آ گئی. انہوں نے کہا صاحب نے مر جانا, انہوں نے کہا سب نو یقین ہے مر جانا. انہوں نے کہا چلو, انہوں نے کہا جدو ایک منٹ بھائی, انہیں کہا جدو طے ٹھہریا کہ اسی سارے نے شہید ہو جانا تے چلو آؤ ذرا شان نال شہید ہوئیے. تے جناب تاریخ نے چشم فلک نے منظر دیکھا کہ 12,000 نے اثر تو پہلے 80,000 نو اگے لا لیا. اس واسطے اے اسلام دی تاریخ ہے. ایتھے تعداد تو دیکھی نہیں جاندی, ایتھے تعداد تو نہیں دیکھی جاندی. ایتھے تعداد دیکھی جاندی ہوندی تا الفانسو آیا سپین دیا پہاڑیاں اور آ کے اس نے یوسف بن تاشفین نو خط لکھیا. انہیں کہا تو میرے نہ جنگ کرن واسطے تا رہے ہو, لیکن ذرا دھیان نہ لامی. اسی اپنے آرمی چیف صاحب نو کہنے ہاں کہ کھول کے اپنی تاریخ ذرا ایک باری دیکھ لو. اکبر الہ آبادی کہندا جو دیکھی ہسٹری میں نے تو پھر کامل یقین آیا, جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا. کیا بات مرشد جی. یہ الجہاد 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 الجہاد. اور اتنا بڑا مجمع ہے, کم از کم آواز جی ایچ کیو تک تے جانی چاہیے دی, پارلیمنٹ تک تے جانی چاہیے دی. الجہاد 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 الجہاد. اقبال کہندہ ذرا نم ہو تو یہ مٹی بڑی زرخیز ہے ساکی, اور اقبال کہندہ نا امید نہ ہو ان سے اے راہبر فرزانہ, کم کوش تو ہے لیکن بے ذوق نہیں راہی. اقبال کہندہ ہیں تو ہے صحیح, جب بیٹھے رمن حجرت تے بیٹھے رمن, جے آ جان میدان ہے تو پھر پورا پاکستان ایک پاسے ہوئے, تے ویل چیئر تے بیٹھے ہوئے ایک مرد کلندر ایک پاسے ہوئے. ایک منٹ جی, اور پنجابی جان دے ہو, میں تو آنو پنجابی دے جناب مقولہ سنا دینا. ساڑھے بڑے کہندے سن کہ بھیڑے رونے نالو چپ چنگا, نعرہ لانا نہیں, جے لانا تو پھر اس طرح ہی نعرہ ہائے دلیراں سے بن گونجتے, ورشیکوں سے جرات پہ لاکھوں سلام. اور رومی آیا سی نا, رومی جاسوس, اور صحابہ تے جناب لشکر چایا, اور انہیں آیا, انہوں نے کیا بھیجا, انہوں نے کہا جا بیخ کیا کی کر دین, ایک کی کھاندین کی پینین کیڑیاں ٹریننگاں لیندین, ایک کردے کی ان جدر آندین, ان اللہ تعالیٰ نے فتح دے دیندہ. نہ سمندر دیکھتے, نہ دریا دیکھتے, نہ صبح دیکھتے, نہ شام دیکھتے, نہ صحرا دیکھتے, نہ پہاڑ دیکھتے, نہ وادیاں دیکھتے, نہ اجڑے چمرستان دیکھتے, جدر آندے اللہ تعالیٰ انہوں فتح دے دیندہ. اور جناب رومی سفیر آیا, اور جناب جاسوس آیا, اور ساری رات صحابہ دے لشکر اچ رہا, انہیں خفیہ طریقے نہ بیختہ رہا. واپس گیا تے حامان نے پوچھا 10 او کی کر دین, او کیڑیاں خوراکاں کھاندین, او کی کر دین, انہیں کہا کچھ نہیں کر دے, عمر حبان باللیل و فرسان بالنہار. انہیں کہا راتی اور رب دے سامنے مسلیاں تے ایویں کھڑے ہوندین جویں انہاں نوں پتہ ہی دنیا دا کوئی نہیں, تے سویرے گھوڑیاں دی پشتاں تے ایویں سوار ہوندین جویں درختوں گائے نن کر. مومن دی جناب, مومن دی دشان ہی ہے بے. بہت اے شیخ بہت اچھی مکتب کی فضا, لیکن جنرل صاحب بہت اچھی جی ایچ کی فضا, لیکن بنتی ہے بیاباں میں فاروقی اور سلمان. اگر فاروقی اور سلمانی بنانی تو اندے واسطے فلسطین دے جناب مدد کرنی پے گی. پوری دنیا دے ڈرامہ جی کی اے جی امن دستہ پہنچ گیا جی, اے جناب کی کہنے UN دا
آو تو اقبال نے کیا جناب اینا کفن چوراں تو تانوں کی امید ہے. UN دا امن دستہ پہنچ گیا, کوئی مسلمانہ دا امن دستہ کوئی نہیں, کوئی ترکی دا, کوئی جناب پاکستان دا, کوئی ملیشیا دا, کوئی نہیں. صرف اپنے کھان واسطے ہیں, اپنے جناب سانو 20 تمغے لا کے پوری دنیا ہوتے جناب اے جناب پریڈ ہو رہی تھی, اے جہاز آ رہے ہیں چھان چھان کادے واسطے رکھے ہوئے نے, ایک کس دن واسطے رکھے ہوئے نے جدو سارے مر جاؤں گے. مینوں تو لگتا ہے ساڑھے واسطے بھی کوئی نہیں, جے فلسطینیوں واسطے کوئی نہیں تو ساڑھے واسطے بھی کوئی نہیں. کل بھارت آ جاوے, اسرائیل آ جاوے, کسے نو کی لگے؟ اگر آج اپنا آپ بچانا, مستقبل محفوظ کرنا, تو آج فلسطین دی مدد کرنی پے گی تانوں. میری گل سنو بھائی, میری گل سنو, انہاں دے ارادے تا کوئی نہیں, لیکن وما تشاؤون الا ان یشاء اللہ. ہاں جی, وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ. ارادے انہاں دے کوئی نہیں, تہاڈے ہیں کہ نہیں انہاں کو مدد کرانی کہ نہیں؟ واہ جڑیا واہ, تیری کلے دی آواز پورے مجمع تے باری. اے کو جے جناب جناب اقبال کہندا, جناب نہ فقیہ شاعر نہ شاعر نہ خرقہ پوش اقبال, فقیر راہ نشی استو دل غنی دارد. اقبال کہندا ہے میں حضور دا غلام ہاں, نہ صوفی نہ قاری نہ ملا, لیکن دل وچ حضور دی محبت رکھدا. ہاں الفاسو نے کیا, انہیں کیا, یوسف بن تاشفین تو آتا رہا میرے مقابلے چ, لیکن آسمان دے فرشتے بھی اتر آنا تیری مدد وچ. او جناب عیسائی جنرل سی, انہیں کہا میرے تیری مدد واسطے آسمان دے فرشتے بھی اتر آنا, تے تینوں میرے غضب تو بچا کوئی نہیں سکتا, میں اتنی بڑی فوج لے کے آ رہا. انہیں اپنے جناب نائب نو دیتا, انہیں کہا انہوں جواب دے, انہوں نے اتنا بڑا جواب لکھیا, اسی آ رہے ہیں, اسی جنگی تیاری کر رہے ہیں اس طرح. انہیں کہا جناب یوسف بن تاشفین مسلمانہ دا جرنیل سی, اس نے اپنے نائب کو پوچھا, انہیں کہا 10 کی جواب دیتا ہی, انہیں کہا اتنا بڑا. انہیں کہا جھلیا دشمن نہ لمبیاں گلاں نہیں کری دیاں, دشمن نہ تو حرفی گل ہوندی. انہیں کہا جناب کیویں؟ فرمایا جڑا اوندا خط ہے نا وہ لے کے آ. اوندا خط آپ نے پکڑیا تے اون دے پیچھے لکھ دیتا, فرمایا تیار ہو میں جلدی آ رہا. اے بات. اور جناب اتنی دیر ہوئی جدو الفاسو دی فوجاں اور یوسف بن تاشفین مسلمانہ دی فوجاں آمنے سامنے ہوئی نا, تے جناب جنگ شروع ہوئی, زور دا وقت ہویا تے الفاسو دی فوجاں اگے لگ کے دوڑ پئیاں. تے جناب یوسف بن تاشفین کہنے لگا افسوس, تو تا کہنا سا آسمان دے فرشتے آ جاوے, تو تا میری سوچ تو بھی پہلے دوڑ لا دیتی. اور جھلے ہو تسی نکلو تا صحیح, تسی کوئی گھوڑیاں نو جناب کپڑا شپڑا مارو تا صحیح, کوئی جناب F-16 نو F-17 نو جناب کپڑا مار کے آکھو کہ اے اسی بیت المقدس دی حفاظت واسطے رکھے ہوئے ہیں, اے جناب کہتے دی حفاظت واسطے نہیں, اے پاکستان حضور دے نام تے بنیا. اگر آج تسی انہاں دی مدد نہ کیتی تے یاد رکھنا مٹ گئے نامیوں کے نشان کیسے کیسے, زمین کھا گئی آسماں کیسے کیسے. میرے آقا و مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم بنو بکر اور بنو خزرج دی جناب جدو آپس چ ہوئی, جناب وہ جناب بنو جناب خزال دی اور بنو بکر دی جدو آپس سے لڑائی ہوئی, تے حضور دے حلیف سن بنو خزال, انہوں نے جناب دیتا حضور نو جناب دعائی دیتی, یا رسول اللہ ساڑھے تینہ ظالمہ نے حملہ کر دیتا. اور جدو صبح وہ جناب پہنچے حضور دی جناب بارگاہ, انہوں نے کہا یا رسول اللہ اسی تواڈے نال معاہدہ کیتا ہویا سی کہ اسی تواڈے ساتھی ہاں, چنگے مدد دے تواڈے ساتھی ہاں, تواڈا کلمہ نہیں پڑھیا, حضور ساڈی مدد کرو. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا جاؤ تیاری کرو, میں تواڈی مدد کراں گا, اگر میں تواڈی مدد نہ کراں تے اللہ میری مدد نہ کرے. میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے بلایا جناب صدیق اکبر نو, فرمایا 10 اتنا جناب معاملہ ہو گیا, صدیق کی معاملہ کریے. اتنی دیر فاروق اعظم بھی آ گیا. حضور نے فرمایا عمر دسو انہوں نے اتنا بڑا ظلم کیتا, اے مکے والے نہ کی سلوک کریے, اہل قریش نہ. انہوں نے کہا حضور انہوں قابو کرنا پینا, انہوں قابو نہ کیتا تو پورا عرب جناب سدھا نہیں ہوئے گا. تے میں چیف صاحب نو کہنا ہے کھلے ہوئے سور اسرائیل نو قابو کرنا پینا, ورنہ یہ پوری امت مسلمہ کھا جائے گا. واری واری کر کے سب نو جناب ای عام امیش و تو عام امیش, اے اتھے بہ کے فیصلے ہو چکے ہیں کہ تسی فلسطین نو پکڑ لو, اسی اردن نو پکڑ لواں گے, تسی شام نو پکڑ لو, اسی عراق نو پکڑ لیں گے, تسی افغانستان نو پکڑ لو, اسی چیچنی اور لیبیا نو پکڑ لواں گے, تسی جناب عراق نو پکڑ لو, اسی جناب بوسنیا نو پکڑ لیں گے. فیصلے ہو چکے ہیں, اگر اس دن تو بچنا تو آج موقع ہے. کھڑے ہو جاؤ, انہوں نے کہا ٹھیک ہے, بڑے جناب کوتاہیاں ہو گئی, بڑے سرے ہو گئے, سب کچھ ٹھیک ہے, ماما تے بچے سانجھے ہوندے ہیں, ہن اسی انہاں دی حفاظت واسطے آ رہے ہیں فلسطین واسطے.
लेकिन कौन गल करे? उन्होंने चापलूसा का एक जनाब पूरा टोला इकट्ठा किया होया पाकिस्तान चो, जिन्होंने बड़े जनाब बुला के ओ जनाब जना के सुनाने जनाब तो सत्ता वलिया दी शान दो। और मैं कहा सत्ता वलिया दे शान दे नहीं हन, सत्ता वलिया दी शान दा तो होवे सलाहुद्दीन अयूबी जदों तक जनाब बैतुल मुकद्दस पता नहीं होया मंजी ते सुता नहीं, बीमार हो जाता, उन्होंने कहते हुजूर तुहाडा इलाज करिए। उन्हें कहा मेरा इलाज कोई है, मैनू चुक के घोड़े ते बन के घोड़े दा मुंह फलस्तीन हल कर दो, मैं सेहतबर हो जावांगा। ए जनाब सत्ता वली की जनाब कौम नु मजाक बनाया जाए। ए जनाब F2 आ रहा, 16 आ रहा, शाहीन आ रहा, हतफ आ रहा, अब्दाली आ रहा, किस दिन वास्ते आ रहा? उन्होंने दिया तो लाशां भी आसमान दे अंदर उड़ गईयां। और बह के एक बारी सोचते तो होने कि कहते सन जनाब उन्होंने बच्चा हाथ जनाब पत्थर चुक के कहता सी 98 तो बाद जो मई जौमे तकबीर वाले दिन दबा के होए, उन्हें क्या साढ़े हाथ पत्थर ना वेख, साडा पाकिस्तान पियो होया एटम बम वेख। और सोचते तो होने किस दिन वास्ते रखे होया, किस दिन वास्ते तुसी तो धमकी भी नहीं दे सके। और यार छड्डो जंग करनी तो कुछ 57 इस्लामी ममालिक सिर्फ इतना भी नहीं कह सकेगा जंग बंद करो, जो कुछ है गल बह के तुहाडे नाल कर दिया, जो कुछ तुहानू चाहिए जो कुछ सानू चाहिए तुहाडे नाल बह के गल कर दिया। उन्होंने वास्ते तो स्प्रो दी गोली और जनाब पायोडीन दी डब्बी भी नहीं भेज सके। इतने बेगैरत और इतने बेजमीर दुनिया के मुसलमानों के हुक्मरान नहीं हो सकते, एक कुफर दे मुसल्लत शुदा हो सकते हैं, मुहम्मद अरबी दा गुलाम तो हो सकता भावे जनाब किरदार चामाल कमजोर होवे, अब्दुल मलिक बिन मरवान अपने तख्त उत्ते बैठे होवे ते जनाब एक और बंदा गुजरे फारस ते किले होते उतो औरत आवाज देवे, उन्हें क्या किथे न अब्दुल मलिक दे घोड़े, किस दिन का माने न थे, इन्होंने मेरी इज्जत उत्ते हमला किया। उस जनाब ताजर पहुंचता अब्दुल मलिक को पहुंचे, उन्हें कहा अब्दुल मलिक मैं फारस दे किले होते मुसलमान औरत नु आवाज देने होया सुनिया कि किथे अब्दुल मलिक दे घोड़े। और तलवार कड्डी ते खड़ा हो गया और तलवार तख्त उत्ते गाड़ के कहने लगा लब्बैक या उख्ती, ऐ मेरी बहन मैं हुणे तेरे वास्ते आया। 10,000 अबलकी घोड़े ना फारिस दी जमीन जनाब रौंद के रख दी। और तारीख किथे वे? और यार तुसी सिर्फ DHA जोगे रह गए हो, तुसी जनाब पलाटा जोगे रह गए हो, सिर्फ तुसी जनाब कमिश्नर जोगे रह गए हो, पेंशनर खान जोगे रह गए हो, मरता जाना मुशर्रफ तरह एक जनाब डब्बे जाना। अगर जीना जनाब जिसे जनाब इज्जत से मरना है, आज मौका है वो जनाब सबसे आगे कदम बढ़ाए। हमें कहते हैं हम हाजिर हैं, अगर तुमसे नहीं चलते तो शाहीन हमारे हवाले कर दो। हम हर जारियत का जनाब ईंट का जवाब पत्थर से देंगे। हमने तो अपनी उम्रें गुजर गई, मेरे भी चिट्टे आ गए हैं, तकरीबन उम्रें गुजर गई हैं। हमने तो किसी जारियत का जवाब ईंट का जवाब पत्थर से जाते हुए नहीं देखा, हमने तो सिर्फ बांग्लादेश को टूटते हुए देखा है, हमने तो कारगिल हारते हुए देखा। क्यों ये जनाब आज भी मौका है तारीख से कलंक हटाना है, तो फिर आज भी मौका है। वो जब अमीर अब्दुल्ला जब स्पेन का जनाब सुकूत हुआ ना, तो जनाब वो उसने मुआहदा कर लिया कि मैं जा रहा हूं स्पेन से, इस तरह मुसलमानों की इबादत गाहें हिफाजत रहेंगी, इस तरह होगी। वो लड़ा नहीं आगे से। तो जनाब अमीर अब्दुल्ला जब स्पेन की पहाड़ियां उतर रहा था ना, तो ईसाई फौजें शराब की बोतलें लेकर मस्जिदों में दाखिल हो रही, मुसलमानों की बच्ची बेटियां उठाकर लेके जा रहे। तो जनाब वो रोने लगा, चीखने लगा। तो उसकी मां ने बड़ा जनाब एक तारीखी जुमला कहा था, उसने कहा मेरे बेटे अमीर अब्दुल्ला अगर मर्दों की तरह लड़ नहीं सका ना, औरतों की तरह रो नहीं। ये तो औरतों वाला रोना है जो तुमने 70 साल से पाकिस्तानी कौम को लगाया हुआ है। और जो जिहाद की बात करे वो दहशतगर्द है। सुबह पर्चे तैयार हैं, हाँ अगर फलस्तीनियों की बात करने पर हमारे पर पर्चे होते हैं, पर्चे छोटी बात है, हमारी गर्दनें लटका दो यार। अगर तुम्हारा इससे सरता है तुम हमें जेलों में डालो, जनाब कहो कि ये मुल्क में इंतशार फैला रहे हैं। हाँ इतनी बात जरूर है, अगर तुमसे नहीं हो सकता तो एक मेहरबानी करो, ये हमें जहाज में दो, हम जहाज में जाएं, असले के बगैर भेज दो, हमें जाकर हम फलस्तीन उतरे और उनके साथ शहीद हो जाएं। कल क़यामत वाले दिन हुजूर की बारगाह में जाएं तो कहें हुजूर हम कर कुछ नहीं सकते, बस इनके साथ मर तो सकते थे ना, ये हम मर गए। अल जिहाद अल जिहाद, लब्बैक लब्बैक। हाँ इस काम के लिए तैयार हो भाई, इंशाअल्लाह। नहीं नहीं ढिले ढिले हाथ थले थले यार। अगर किसी दी गैरत उन्होंने दी बेगैरती दा लेवल तो मैं नहीं कह सकता 57 इस्लामी मुमालिक दे सरबराहान और जिम्मेदारान जितनी बेगैरती उन्होंने पीती उसका नहीं, लेकिन अगर कोई कलमा पढ़ते हो या इस वक्त भी उसके अंदर गैरत नहीं जागी तो फिर उसको अपने ईमान का टेस्ट कराना चाहिए। और अगर कोई जनाब तो आवाज दी गई
تو آؤ گے کہ نہیں؟ پکی گل ہے، پکی بات ہے بھائی. ہاتھ چک کے دسو کہ کیڑا کیڑا پہنچے گا بھائی. بس اب بیٹھو بھائی، تو کی ہویا سارے بیٹھو بیٹھو بیٹھو. لبیک دا نعرہ لاؤ بھائی، لبیک دا نعرہ لاؤ. تاجدار ختم نبوت. لبیک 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 یا میری گل سنو بھائی، اے ساڈے ذمہ داران کھڑے ہیں کینڈیڈیٹ، تسی حاضر ہو سارے؟ فلسطین واسطے بلایا گیا، سارے حاضر ہیں اور اسی جناب پوری قوم تیار ہے. لیکن جناب اے میرے سپاہ، میں نے تیری سپاہ دیکھی ہے. جناب اس کن کھڑیے نہ کی گل کریے، او تے ہے نہیں بوٹ پالشیے. انہاں تے جا کے کہنا جناب یس سر دی رپورٹ دینی. اے وزیر اعظم انہاں نہ کی گل کریے، جڑے اصل طاقت رکھتے ہیں اسی تے انہاں نہ گل کر رہے ہیں اور صحیح گل کر رہے ہیں کہ اللہ تعالیٰ نے تانوں طاقت دیتی، تانوں جناب زور بھی دیتا، اسلحہ بھی دیتا.